ഹാദാ കിതാബുൻ. ഹാദാ കിതാബുൻ. ഹാദാ ദിസ് കിതാബുൻ ബുക്ക്. This is a book. ذلك قلم. ذلك قلم. ذلك that قلم pen. That's a pen. هو ولد. هو ولد. هو he ولد boy. هو ولد he is a boy. هي بنت. هي بنت. هي she بنت girl. هي بنت she is a girl. أنا طالب. أنا طالب. أنا I طالب student. I am a student. هم أطفال. هم أطفال. هم the أطفال children. هم أطفال they are children. هذا بيتي. هذا بيتي. هذا this بيتي my house. هذا بيتي this is my house. ذلك كتابك. ذلك كتابك. ذلك that كتابك your book. ذلك كتابك that's your book. هذه سيارتي. هذه سيارتي. هذه this سيارتي my car. This is my car. أنا أحب الكتاب. أنا أحب الكتاب. أنا I أحب love I love الكتاب the book. I love the book. هو صديقي. هو صديقي. هو he صديقي my friend. He is my friend. He is my friend. هذه مدرستك. هذه مدرستك. هذه this مدرستك your school. This is your school. هذه سيارتك. هذه سيارتك. هذه this سيارتك your car. هذه سيارتك this is your car. تلك حقيبة. تلك حقيبة. تلك that حقيبة bag. تلك حقيبة that's a bag. ذلك رجل. ذلك رجل. ذلك that رجل man. ذلك رجل that's a man.